أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي هاد نوقع صبتهاي مع السند كسلوا هذا ورك في دنمي أعلن سيدة ميديا وفي دنمي التلاذة أخوض بها حساسي أي نوصو سعود فضلاً نلاتشوك حق حساسي وزير كأمني عصب أو دقنين أو دريع إذا مدى تاقير سان فرماجي يفهد كنا دواقي بنام بحيا ووين شركي أقوه الرئي أيومان تحفيز ككل وريقي أمني وزيرك أمنيك قدها عبد الله محمد نور يا أوفا الساحي هو يدد الشيكران تهليل إناي خبسان كران بنام بحنا بذيت أو أي كدل بنا يان عدالة دوهلي دقة بدو دا سيوافقسان دستورك كميلكار كاهي يدلكو يالا وحان قويس كيكران تهليل أوفا الساحي بنام بح أي كدل بنا يان عدالة عدي هور استاكتان وحاء أركينا كوي دنبيغا كقالي أيو يري وزيرك أمنيك وزيرك يا سيدو كل الدقنين أدري هاي أدو أمني أو أموغضا كوغا عنصار لله فرماجو إيفاد ياسين كواسي أو لو أديكسدو عبورين تددك إيادو آي كليهين عيد مدى هرماعد إيو كوو غرغر سيكستبها آتي عبدالله النور أيا الدقنين لما فلان أهي سو ساري وحا أونا سيدو كلا شيغ وزيرك إن أي ديار أيهين إن أي كلا شقيان قويس كيكران تهليل سيدي أي عدالة دوهلي لهايين إيادو لو مريو محكمة دها إيو عدالة دا وحا دنك كلا أوحو سي وزير عبدالله محمد النور عدي بنام بحيا شاسي هوريستاكتا إني او أركان عدي دنبيغا قيستي إسلاماركاسنا أيسان كهاري دونين بنام بحيا شايا لفليا إني سوقاتان بورر آي كوحر نيهين سورد فهد ياسين إيا مدحوينا وقتي كدعي محمد عبدالله فرماجو أو علامد استلاب أهل ساري إسلاماركاسنا آي كو قيلين أيان إريو كدن أهل لبدا سنين إي ودن كقربتي وقدن بينتي وحا أو حسي إن قفوال با أو صوماليات أو حقو ليهي إنو بنام بحو إسلاماركاسنا أو موجيو شعور تيسا سيوا فقسن تستورك كميلغار كاهي ويا لقرنك صوماليا سيكستوها أهاتي سلما فلان أهي أيو حفيز كوزيرك أمنيك أغسو دحاد لي إسلاماركا سنداد بضن أيا سوين أولا يابي ما داما روبلي إيا وزيركي سا أمنيك أي أود أمنيك سو عشتين حلي أو ساكي مقالد مقدش سو غاري نينك لغتوه ميا إكران تهليل دنبيل فهد ياسين حاج داهر الحمد لله رب العالمين وحمانتا أو أه كوي لباتنكا سبتمبر مالينس لباكون يو لباتن يكو مالينس لاسا أه no soo dhameystirmay noona suurta gashay aniga iyo gudoomiye Cabdi Xaash Cabdullaahi in aanu soo xulno liiskii 12 ka tartame ee tartamayaasha 12 ka kursi ee baarlamaanka federaalka Soomaaliya aqalka sare u metelaya gobolada Waqooyi ee Soomaaliland liiskan uu soo ansixiyay uu soo gudbinay uu naro hubiyay waajibaadkii ka saarnaa ee uu ka gutay waxa uu maanta diyaar u yahay in aanu shaacino una soo bandhigno bulshooyinka Soomaaliyeed ee murashaxiinta kuraasta u tartamaysana ay ogaadaan waxaanu marnay wado dheer oo aan ku kala xulaynay tartamayaal fara badan anagoo shuruudihii dastuuriga ahaa iyo kuwa habraacyada ku qornaaba la eegnay kuna hubinay kuna jeegareynay waxa kala iyadana noo gabagaba ahoo aan soo gabagabeynay ergedi 23ka oday dhaqameed iyo 23ka ergey oo noqonaya baarlamaanka Soomaaliland ee dooran doona murashaxiinta u tartamaysa kuraasta aqalka sare ee gobolada Waqooyi ee Soomaaliland waxaan u hambalyeynayaa ra'iisul wasaaraha xukuumadda federaalka Soomaaliya mudane Maxamed Xuseen Rooble doorka shariifka ah ee runtii iyo isxilqaamida iyo mas'uuliyadda uu ka qaatay in ay hore u socoto doorashada xildhibaanada labada aqal ee Soomaaliland oo maanta aynu halkan ku shaacinayno musharaxiinta aqalka sare ee rasaaruhuna nala hubiyay ee noo baarigay noogu duceeyay mar walba ra'iisul wasaare taageeradaada waa u baahanahay iyo garab istaagaaga waanad ku mahadsan tahay runtii mar walba sida aad noola berber taagan tahay in shaqadaasi ay hore u dhaqaaqdo intaasan ku soo gabagabeynaya odaytinimada gudoomiye Cabdi Xaash Cabdullaahina waan hambalyeynayaa iyo dulqaadka uu muujiyay waxa kale oo aan hambalyeynayaa doorka runtii gudoomiyaha maxkamadda sare oo geedi socodkan oo dhan uu ka qaatay intaasan ku soo koobi doonaa asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuh fadlan dib u daa wararkeenii hore ee calansida media xog xasaasi ah taliye hore ee Nisafaad Yasiin Haaji Daahir oo si dhumaaleysi ah ku soo galay saaka Alasaydi magaalada Muqdisho ee Soomaaliya wararka naga soo gaaraya magaalada Muqdisho ayaa sheegaya in diyaarad qaas ah ay saaka xilligii hore garoonka diyaaradaha Muqdisho ka soo dejisay agaasimii hore ee Nisa oo ra'iisul wasaaraha xilka ka qaaday diyaarad gaar ah oo ka timid dalkaasi Turkiga lana socdeen xubna uu hoggaaminayo Faad Yasiin Haaji Daahir ayaa soo caga dhigatay garoonka Muqdisho waa berigii saakay subaxnimo halkaasi oo ay ku sugnaayeen ciidamo gaar ah ay u soo galbinayay dhinacay madaxtooyada dhuumasho ayuu ku yimid xilli aysan shaqaalaha garoonka aadan cadda aysan soo gelin
إما شافاد ياسيني يحبناها لصعودي أيا أهامد قرصودي أه أو أيسان كوار رقابين حبناها حفيز كالرئيس الوزارة أو هوري أحييري إن ديارة سيدي أيسان كسو عقد ديقا كارين قرون كديارة هذا عدم قال المقدشو فاد ياسين أيا دب لوغو عليي قرون كديارة جبود دي تواني تدودي بشي حل أو كسو جيدي مقدشة إيادو ديارة دي أو سارنا تركي إيرلانس أي دي دي إن أي أسعود عاشو مقالة مقدشة ديبنا أغو لابطي مقالة دي إسطنبول أي تلقاسي تركيكا حفيز كما دحوينه مدحليد كيسا دماغي أي تلابة داسيكو إيدي الدولة جبوتي أولا فهان سيهاي إن أي سنوح شقو أهي كلهين بلسهاي أدى دوليست صوماليا وأمركاسي كصوبحي يدو تحقلي نيسا أمر أغو يميد حكومة دا فاد ياسين او صاحب كيسا فرماجو حلقة قادس ديسا كدبو مقعابي لطلياها امنيقا مدحوينها يالا فيليي انو كاقب قلو شركي قلوها امنيقا ايو كباقي مدحوينها مدحليت كيسا دماري سيوغو صوبان ديغو حكو سابسن مرحومة ديكران تهليل او لغو تهميو فاد ياسين يسرا كيلكا ترسن نيسا ايو مدحتوي دا بلسي ديب لور ديغي مركي فاد ياسين سديدي طوان كي بشاني لغو عليي جبوت يو مقدشو إمان وايي كدبنا ديب أغو لابتي إسطنبول إلا يهد لما أغا إن ولا أنقلاشا أكو يميد مقدشة فاد ياسين إيو إنكالي بلس وحيو إكتهاي إنو سيدو ماليسي إيو كوار قبل آن كسو غاري مقدشة وحانا لسوغا يا ساعدا سو سعودا ورحر ليو كسو بحا سيكستبها آتي عبسي حوغن أوك قبر رئيس الوزارة محمد حسين روبلي أيا ساكي ألا سيدي اللحظة صبح نمو وحاو كسو دقيت قرانك مقدشة إيادان عدي دينا عكال سرقال سو جيدي أهرين لحريرتا حاسسك على الشباب أو شيغي إن المهو دا إيقليه دا أرك على الشباب لقو بيو كد مركي لبا مالين كور على الشباب آيا قرحيين قرانك ديارة دا مقالة دا بولة برتي قبل كهيران أيا وحاد شالي شر جراي دا قبطي سراكيل كا ترسان عيدان كحوق الدالكا إيا كوا أمي السوما يكو سوغان بولة برتي أبال دولا أرك أفرتان يكوبات قوتي دا شانات إيا خيبت اللباتان يتوضوبات عيدان كحوق الدالكا محمد مومن علمي أو ورباهين تلاهد ليا أيا سي أدك أغو دارتي دادكا قباتا سينا يا كوحدا على الشباب قارهان عرورتا يا حاسس كودا إساق أو كعريسان تلابا دا سي آيكو بربوريان دسميه قرونك ديارة دا همكي لبات لبا مالمو دا كهر أيا حاريقا لغا جاري ربي دسمها على الشباب قرحاكو بربوريسي كاس أو لوغو تلقالي إن لوغو أديغو دادكا كدولا يا إيا كوة كسود دقيا قرونك مقالة دا بولة برتي أبان دولها أو آدو عريسان أياكو هنجبي إني بيكسان دونان قريها أميرة دا الشباب إيه كود نحيا لما قال دا إيو ميل كستا أو أي نسما أما هوي كليهين أرق الشباب كوا قرون كقرحي وشباب كسوجي دا مقال دا بولة برتي عيدان كووحي أمر أقابان إني قريها أي دقن يهين كو قبان عرورتا إيا حاساسك الشباب ميل كستان وان وقدب التقينا أيو يري محمد مومن علمي وحو شاق إن يقانان قريها أي عرورتا إيا حاساسك على الشباب كدقن يهين مقالة دا بولة برتي أو أي سن وحبا أو جيسان جرين بلسا حد كدب أي قبي دونان وحو يري وحي دونيان إن إندها كرردان دادك صوماليا دور قريهين وان قرنين حال كي مقالة دا أغا يالان ور إلمهين بولة برتي أي دقن يهين وانا كرد قالينا وروحاد بربورنا إيسان وقريه أي ودالهايين ومد صوماليا تاسنا إذن كييلي مينا قريهين إيا بوششكينا أيان دبرا ترح أغو قبنينا أيو هذا الكيسة كسيد دري محمد مومن علمي أبان دولها أرك أفرتني كوبات قوت رشانات إيا قيبت لباتني تضباد إيدي مدى حوق دلك صوماليا أرك على الشباب أيا دك مداسي سيدات سنة قوضان قوهاي سيس لمركاسينا وح قاديد راشينا هايسان صوغلين حسا أهاتي دينا عفرنا يا أهدو الليماتكا ومركي لباد أي قرونك ديارة ده هاسي أي قرحي كوحيران إسلام مركاسينا قبي أهام بأوضو كلاسمو قرونك أيا كو يالا ملك بحسن مقالة ده هابين كينا عيدا ما يريار أيا واردي يا حسا أهاتي مركي دسميه لبقير ربي عالو قود لابا أيا هالكاسي كدقير ربي كدبنا انت وصاني مانين هابين كي ساقده اي وحاي كو حرين مينوين قبي اهام بدولك اي ديجان داد شعب اه اما شقالا هايانا كو داو عمي دقايستو اوغو هدادان حالك خيبك النقون وحاد خيبك تهي لباتة دالك